بلوچستان ءَ ہار ءِ سبب ءَ شش دگہ ڈیم پرشتگ۔ زیارت، پشین ءُ مستونگ ءِ بازیں دمگ ڈیمانی پرشگ ءِ سبب ءَ سرجم ءَ آپ ءَ اَنت۔ زیارت ءَ مواصلاتی نظام سرجم ءَ تباہ اِنت۔ نصیر آباد ءَ بولان مزن دگ ءِ سرا پنجرہ پل ہار ءَ سرجم ءَ تباہ کتگ۔ ایدھی رضاکاراں ہار ءَ پستگیں 400 ءَ گیش مردم ریسکیو کتگ۔ بلوچستان ءِ زمینی ءُ برزی راہ انگت ءَ بند اَنت۔ ہور ءُ ہارانی سبب ءَ لینڈ لائنز ءُ موبائل فون ءِ سگنلز ہم نہ بوگ ءِ برابر اَنت۔ کوئٹہ شہر 30 کلاکانی یکشلیں ہاراں تباہ کتگ۔ ہار ءَ پستگیں 500 ءَ گیش مردم ریسکیو کنگ ءُ پاریزی جاہاں برگ بوتگ۔ کوئٹہ شہر ءُ ایدگہ دمگاں لین ءُ گیس ءِ سپلائی انگت ءَ معطل اِنت۔ P T C L mobile net work ہم اثرمند اَنت۔ کوئٹہ سوئی گیس سپلائی ءِ بند بوگ ءِ سبب ءَ ایل پی جی سلنڈر ءِ دکاناں مہلوک ءِ رش لگتگ۔ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل آصف غفور ءَ ہار ءَ چہ اثرمندیں لسبیلہ ءِ دمگ لاکڑہ ءِ تر ءُ تاب کتگ ءُ مہلوک دلبڈی داتگ ءُ گوشتگ کہ پاکستان فوج اے گرانیں ساہت ءَ گوں مہلوک ءَ ہمکوپگ اِنت۔ سرکار، سول انتظامیہ ءُ فوج اثرمندانی بحالی ءِ کاراں دزگٹ اَنت۔ ملک ءَ ہور ءُ ہورانی سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ دگہ 45 مردم بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی کچ 982 ءَ سر بوتگ۔ ہور ءُ ہارانی سبب ءَ درست ءَ گیش مردم سندھ ءَ 339 مردم بیران بوتگ۔ بلوچستان ءَ 334 مردم بیران بوتگ۔ خیبر پختونخوا ءَ ہار ءَ پد درستیں سرکاری ماڑی ہار ءَ چہ اثرمندیں مردمانی واستہ پچ کنگ بوتگ اَنت۔ کوہلو ءَ ہستیں ہورانی سبب ءَ سئے میتگ سرجم ءَ تباہ بوتگ، 11 مردم بیران، 30 مردم ٹپی بوتگ، 1000 ءَ گیش کچہ ءِ لوگ کپتگ، 2000 ءَ گیش لوگاں نیم تاوان رستگ۔ کساس 3500 مال ءُ دلوت ہار ءَ وتی ارجان جتگ، ہزاراں ایکڑ ءِ کشاراں تاوان رستگ۔ سبی ءُ آئی ءِ کش ءُ گور ءَ ترندیں ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ ہار ءِ سبب ءَ جہلی دمگ آپ ءَ اَنت۔ ترندیں ہورانی سبب ءَ ناڑی کینال ءَ ہار کتگ۔ 130,000 کیوسک ءِ مزنیں ہارے گوستگ۔ ہار ءِ سبب ءَ کوئٹہ شہر ءَ گوں سندھ ءُ پنجاب ءَ ہمگرنچ کنوکیں پل ءَ تاوان رستگ۔ مستونگ ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ، سدانی حساب ءَ لوگ کپتگ، ہزارانی حساب ءَ مہلوک ڈن ءِ سرا کپتگ۔ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ کمک نہ بوگ ءِ سبب ءَ ہور ءَ پد مہلوک ءِ جنجال گیش بوان اَنت۔ زمیندارانی تیاریں کشار آپ ءَ برتگ، زمینداراں کروڑاں کلدار ءِ تاوان بوتگ۔ بارکھان ءِ جتائیں دمگاں گوستگیں بازیں روچ ءَ برجاہیں ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند اِنت۔ سرکار ءُ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ کشت ءُ کشار ءَ ہوار مہلوک ءِ مال ءُ دلوت ہم مرتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ چہ I am F ءَ پاکستان ءَ وامانی دیم ءِ قسط زوت رسیت۔ دوشنبے ءِ روچ ءَ I am F board ءَ گوں ہفتمی ءُ ہشتمی اقتصادی چار ءُ ٹپاس ءِ منظوری دیگ بیت۔ ہار ءَ چہ اثرمندیں کہول ءَ 25 لکھ کلدار دیگ بیت۔ ملک ءِ معیشت نوں مہکم بوان اِنت۔ پیسرگیں بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ اے سرکار ءِ نااہلی ءِ گواہی ءَ نواز شریف ہم دیگ ءَ اِنت۔ بنجاہی سرکار نااہلی، 4 ماہ گوستگ، انگت ءَ اشاں گوں I am F ءِ کالبند بوگ ءَ نہ اِنت۔ ملک ءِ معیشت اشاں تباہ کتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی ءَ 10 روچانی تہا بلدیاتی گچینکاریانی جار جنگ بہ بیت۔ الیکشن کمشنر ءَ پہ وہد گچینکاری کنائینگ ءِ سدکی داتگ۔ آئی ءَ وتی وہد ءَ پرچا سرجم نہ کتگ؟ کراچی ءَ سیاسی ایڈمنسٹریٹر ءَ ہچ وڑ ءَ قبول نہ کنیں۔ ٹیچنگ اسپتال تربت ءَ پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ پہ علاج ءِ واستہ اسپتال ءَ آؤکیں نادراہ جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ اسپتال ءَ دارو ءُ درمان ءِ ہمراہی ءَ دگہ ہچ وڑیں آسراتی نیست۔ ضلع ءِ ایدگہ دمگاں آؤکیں نادراہ کاینت، بلے آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ آہانی علاج شریں وڑے ءَ نہ بیت۔ سول اسپتال نال ءِ چاریں ایمبولینس ہراب ءُ کپتگ اَنت، چرشی ءِ سبب ءَ نادراہاں خضدار شہر ءُ ایدگہ دمگاں برگ ءِ واستہ جنجال پیش آیگ ءَ اِنت۔ غریب ءُ نیزگاریں مردماں گاڑی بک کنگ ءُ نادراہ خضدار ءَ برگ کپ اَنت۔ کندکوٹ ءِ بازیں دمگ سرجم ءَ آپ ءَ گپتگ۔ ہورانی سبب ءَ 200 ءَ گیش کچہ ءِ لوگ کپتگ اَنت۔ مہلوک ءِ مزنیں کساسے ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چار اَنت۔ سرکار ءِ نیمگ ءَ جوانیں کمک نہ بوہگ ءِ سبب ءَ اسرمندانی جاور نگیگ بوان اَنت۔